ها چالو آ ادا اسٽارٽ آ هلو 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 آواز اچي ٿو منهنجو سائين جيئن ته هن مهل اسان بيٺا آهيون هڪ زبردست پولنگ تي جتي وڏو جهيڙو ٿيو وڏا نقصان ٿيا وڏا فائدا ٿيا ڪي اسان هتي روئيندي ڏٺاسين ڪي کلندي ڏٺاسين ڪي ڪن جي ناسن مان گوبا ويا ڪن جي اکين مان ڳوڙها وهيا هن مهل اسان ان جڳهه تي پهتا آهيون جتي توهان کي ملاکڙا محبتون ڏيکارينداسين ۽ اسان ان اميدوار ڏي وينداسين جنهن اليڪشن کٽي آهي ۽ تمام گهڻو خوش آهي اچو ڪئميرا مين اسان جو پرين پيارو دوست پاڻهي ڄاڻي ۽ ميزبان هروڀرو اچو ته رئيس ڪپگير خان وٽ هلي توهان کي ٻڌائينداسين ته رئيس ڪپگير خان ڇا ڇا ڪيو آهي ڇا ڇا نه ڪيو آهي ڪيئن کٽيو آهي ڪيئن کٽرايو اٿئي هاڻي عوام کي ڇا ڏيندو عوام جي ڪهڙي خذمت ڪندي اچو ته اسان ٻڌايون السلام عليڪم رئيس وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم بابا توهان صفا رئيس چينج ٿي آيو ڇو ڇا مطلب چينج ٿي ويو صحيح آهي رئيس اڳي جيڪر توهان وٽ آياسين توهان اسان سان اٿي مليا ڀاڪر پائي مليا هن مهل جيڪر کٽي آيا آهيو ته توهان صفا بدلجي ويا آهيو ڇو نه نه اهڙي ڪا به ڳالهه ناهي مسئلو اهو آهي ته اها اسان جي سيٽ خانداني آهي اسان اها سيٽ صدين کان وٺي اهي کٽندا ٿا اچون ۽ هتان جي جيڪا عوام آهي اها اسان کي پسند ڪري ٿي پئي ۽ اسان جيڪي به ڪم ڪيا آهن هتي اهي عوام جي دلين ۾ گهر ڪري ويا آهن ڏسو نه منهنجو فلاڻو اهو واٺو جيڪو آهي ان جي گهر جي ٻاهران مون نلڪا هڻايا ان کي سولر جون پليٽون به ٺاهي ڏنيون ۽ هو ٻيو جيڪو جيڪو اسان جو هي خانداني چمچو آهي جيڪو اسٽيل وارو سائين جيڪو هي تان ٻڌو ٿا رئيس چمچي خان جا جيڪو چوندو هو ته هي منهنجو پيارو نوڪر آ ان کي هينئر چمچو ٿو چئي ۽ جنهن کي چوندو هيو هي منهنجو ٻانهن ٻيلي آ ان کي واٺو ٿو چئي هي به تمام هڪڙو ناانصافي آهي ناجائزي آهي اچو ته ڪجهه عوامي سوال به پڇون سائين عوام جي لاء تان ڇا سوچيو آهي هن مهل عوام جي لاء جيڪو سوچڻو هو اسان صدين کان وٺي سوچيندا ٿا اچون عوام جيڪا آهي اسان جي ماشاء الله تمام بهترين آهي ڏٽي ۾ اچي ويندي آهي جيئن به بس پاڻ ويندا آهيون ته گهر تي اصل ۾ ڇا آهي ته عوام ان ۾ خوش آهي ته رئيس وڏو آيو اڇا ڇو ته هي عوام جيڪا آهي هن ڀائو چيو ته جڏهن عوام اسان وٽ پهچندا آهيون عوام پيرن تي ڪري پوندي آهي پٽڪا انهن جا رلندا آهن هروڀرو چانهيون به پياريندا آهن هروڀرو بسڪيٽ به کارائيندا آهن سائين ڇا اها سچ ڳالهه آهي؟ يار ڳالهه ته ٻڌ ٿورو هڪ ته توهان کي گهڻو ڳالهائڻ جي گهڻي عادت آهي مون کان ته پڇو نه مان مان ڳالهايان ته سهي نه مان توهان کي موقف ته ڏيان نه توهان کي رڳو بس هوندي آهي پنهنجو ڳالهائي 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 مان اڃا ڳالهه ڪيان نه ٿو پهريان تون منهنجي ڳالهه ڪٽيندو وڃين پيو. سائين اها چينل جي ڊي آر پي آهي اها ڇڏ اها ڊي آر پي کي ڇڏ ان ٽائيم ڊي آر پي P R P جي آر پي اسان آهيون سمجهيو نه ڳالهه کي اسان جيڪڏهن نه هجون ته توهان جا چينل ڪير ڏسندو. سائين عوام جي لاء ڪجهه پيغام. عوام جي لاء اصل ۾ خبر اٿو ڇا آهي؟ جي سائين. عوام کي چوٽيون ٺاهڻ صفا سولو آهي. اڇا. ها ها ائين آهي ته اها اسان جي جيڪي پاليسي آهي نه وڏن کان وٺي هلندي ٿي اچي پئي ته اسان عوام کي اصل ۾ سيکاريو ويندو ننڍي لاء کان ئي اسان کي جيڪي به اسان جا وڏيرا آهيون نه اسان مطلب اهو ٽرينڊ ٿي ويندا آهيون ته عوام کي چوٽيو ڪيئن ٺاهڻو آهي عوام جيڪي آهي نه خوش صرف ان ڳالهه ۾ هوندي آهي ته هاڻ سائين ڀوتار ويو ڪڏهن مثال جي ڳالهه آهي ڪو قضيو ٿي ويو، فوتگي ٿي وئي يا ڪو شادي مرادي آ، وينداسين ڏاڍو فرسٽ ڪلاس هي اهو ڪوشش ڪنداسين ته جيئن نه هڪڙو ڊاڪٽر جيڪو آهي نه پنهنجي مريض کي جو ان جو نالو هر شيء ياد رکندو آ توهان ڪڏهن به ڊاڪٽر ڏي ويندو نه ته توهان کي فلاڻي نالي سان يار توهان کي فلاڻي بيماري به توهان چوندو يار مون کي ڊاڪٽر ياد توهان ان ڏي تڏهن ويندو جيئن هو پنهنجي او پي ڊي ٺاهيندو آ نه اسان تيئن پنهنجو اسان ووٽ بينڪ ٺاهيندا آهيون ائين هو ياد رکندا آهيون ته فلاڻو ڪير آ، فلاڻو ڪير آ، فلاڻو ڪير آ، ان جو نالو هي هو اسان جي ذهن ۾ فري هوندي آ. اسان ڪوشش اها ڪندا آهيون ته نالو کڻي چار ماڻهو ويٺا آهن جيئن هاڻي مثال جي ڳالهه ڏسندا آهيون ته ڪو ٽوڙو آ ان کي سڏي نالو وٺي سڏ ڪندا آهيون ته اڙي فلاڻا هيڏي آ آيون ويجهو وارا چوندا ڇا لاء پاڻي پاڻي ڀر ڏي هي ڪر ڏي هو ڏي اهو وري ماڻهو وري اهو خوش ٿيندو آ. اڇا واه سائين واه ڀوتار ۽ ڀوتار جو ڏاڍيون زبردست ڳالهيون ٻڌيون سين سائين جيڪڏهن هاڻي توهان کي هينئر توهان ڪائونسلر تازا تازا ٿيا آهيو توهان کي نلڪا يا توهان کي سولر پليٽون ملنديون انهن جو فائدو عوام کي ڪجهه ملندو يا نه؟ سائين بلڪل ملندو عوام کي ڪيئن نه ملندو ڏس نه هاڻي سولر جون 60 پليٽون ته مان پنهنجي اوطاق تي هڻائيندس ڇو ته ان تي اي سي بي سي هلائڻي آهي هر شيء عوام جو ايندي آهي دانهن کڻي ته ظاهر آهي اها اي سي ۾ ويهي نه. سائين عوام سان ظلم آ. اڙي عوام سان ڪهڙو ظلم آ چريو آهين ڇا عوام اچي اسان وٽ ويهندي دانهون کڻي ايندي آ يا ويهندي مان ڀلي انهن کي نظر ڪونه ايندس پويان منهنجا سنگت ساٿ مثال جي ڳالهه جيڪي واٺڙا واٺڙا آهن اهي ويهندا ڪڏهن ڪڏهن چانهه پياريندن چانهه ان دوران پياري جڏهن ڪو ڪم پاسي باقي ائين چانهه نه باقي سکڻو پاڻي ٿڌو ملندن پکا بکا هلندا اهو وري عوام جي به ڪيٽيگري آ. سمجهو ٿا نه؟ سائين اهو ته ظلم. ٻڌو ٻڌو ظلم کي ڇڏو يار توهان منهنجون ڳالهيون ته ٻڌو نه. اصل ۾ سائين اصل ۾ سائين ڇا اصل ۾ اصل ۾ سائين ٻڌ جي سائين. اصل ۾ ڳالهه اها آهي ته عوام جي به ڪيٽيگري آهي. ماڻهوء کي اسان ڏسندا آهيون ته ڪير ڪيئن آهي ڪير ڪيئن آهي. ڪير لوسي آهي ڪير ڀلو آهي. ها پوء جيڪي سولر پليٽون آهن هڪڙي تي صرف پکا هلن ٿا هڪڙي تي اي سيون هلنديون سمجهي نه ته پوء وري جيڪي مثال جي ڳالهه آهي ڀلا واٺا هوندا آهن انهن کي وري اي سي نه ٻيا وري عام عوام جيڪي آهي نه اهو پکن تي ويٺي هوندي آهي خوش ٿي ويندي آهي سمجهي نه. سائين توهان مون کي ساڳا نٿا لڳو سائين توهان ته اهي آهيو جيڪو اسان جي ڳوٺ ۾ الله کي وڃو اسان کي ووٽ ڏجو جيئن توهان چئو ته اسان تيئن ڪنداسين هن مهل سائين وري چينج ٿي ويا آهيو. اهو ٽيلنٽ آهي ٽيلنٽ آ اهو ٽيلنٽ آ. اڇا اهو توهان جيڪو اهو عوام ڏي هرو ڀرو ويندا هئو انهن کي ڏسو توهان اسان هر هي ته اڃا مان سکان پيو ٿو مطلب چون ٿا اڃا بيوقوف بڻائڻ جا طريقا اڃا گهڻا ايندا منهنجي نظر ۾ ڇو ته مان هاڻي في الحال ڪائونسلر ٿيو آهيان پوء وري جيڪو آهي ته چيئرمين ٿيندس وري ان کان پوء ايم اڃا گهڻو عوام جو رت پيئندؤ رت ته صدين کان پيئون ٿا صحيح صحيح ڳالهه صحيح صحيح آهيو ظالم الله به توهان کي ماري پڇندو سائين منهنجا اسان هن مهل رئيس وٽ سڀن کي ماري پڇندو نه توهان کي ڇڏي ڏيندو ڇا ماري سڀن کان پڇاڻو ٿيندو باقي اتي جيڪو ڏس عوام جي لاء اسان ته گهڻو ڪجهه ڪيون ٿا پيا نه مان توهان کي چيم نه ته هاڻي اسان جا جيڪي به واٺا واٺا جيڪي آهن سڀن کي سولر پليٽون ڏيندم سلائي مشينون ڏيندم سائيڪلون ڏنيون اٿم سمجهي نه. سائين توهان اهو به عوام سان واعدو ڪيو هيو ته توهان جا جيڪڏهن گٽر خراب هوندا اسان پاڻ گوڏا مٿي ڪري اهو سلوار ۽ لهي پونداسين توهان کي گٽر صاف ڪري ڏينداسين ان جي باري ۾ ڪجهه اهو به ڪجهه سوچو توهان واعدو ڪيو عوام سان ظالمو. بابا سائين سياست ۾ اهڙا يوٽرن وٺبا آهن سمجهو نه اهي ڳالهيون ڪبيون نه ۽ يوٽر جيڪو آهي اڄڪلهه جي سياست جو مطلب هڪ بيسٽ جيڪو آهي نه اهو آهي مطلب انداز آهي هڪڙو جيڪو ماڻهو ڦري وڃي ها. سائين تمام بهترين هن مهل اسان رئيس ڪپگير خان وٽ آياسين جيڪو پنهنجو موقف پيش ڪيو هن چيو ته اسان جيڪڏهن لکين روپيا خرچ ڪياسين اهي عوام کان نڪرندا عوام جو رت پيئنداسين ادا هي نه نلڪا ڏيندو هي نه سولر پليٽون ڏيندو هي نه توهان جا گٽر صاف ڪندو اڙي ڪجهه سڌرو ڪجهه سمجهو ڪجهه سوچو ههڙن جي پويان لڳندو ته بابا ٻيڙي ٻڏي ويندي جيئن ته مان توهان جو پنهنجو ڪئميرا مين اسان جو پرين پيارو دوست ۽ رپورٽر گول مٽول کي ڏيندا اجازت السلام عليڪم.